خلاف ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءِ سرا اپوزیشن گلاں چہ وتی ایم این ایز ءِ دستخط کنائینگ ءِ بندات کتگ۔ اپوزیشن ءَ 24 سرکاری باسکانی پلہ مرزی ءِ دعوی کتگ۔ اپوزیشن گلاں وتی 86 قومی اسمبلی ءِ باسکانی دستخط شدہ تحریک ءِ تیاری بندات کتگ۔ اپوزیشن گلانی گورا 162 جندے باسک موجود انت۔ مزن وزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءِ سرا ماڈل ٹاؤن ءَ اپوزیشن لیڈر شہباز شریف، مولانا فضل الرحمان ءُ آصف علی زرداری ءِ نیام ءَ شور ءُ صلاح۔ آصف علی زرداری ءُ بلاول بھٹو زرداری ءَ شہباز شریف ءُ مولانا فضل الرحمان وش اتک کتگ انت۔ اے درگت ءَ پیسریگیں مزن وزیر سید یوسف رضا گیلانی ءُ اے دگہ راہشون آئی ءِ ہمراہ بوتگ انت۔ ناشرکاری ءِ گرودار ءِ آمدگس ءَ محسن بیگ ءِ جسمانی ریمانڈ ءَ دگہ 3 روچی گیشی کتگ۔ آ 14 روچ ءِ جوڈیشل ریمانڈ ءَ اڈیالہ جیل ءَ دیم دئیگ بوتگ انت۔ محسن بیگ ءِ جسمانی ریمانڈ سرجم بوگ ءِ سبب ءَ جج محمد علی وڑائچ ءَ آمدگس ءَ پیش کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ 3 روچ بیت کہ سوداگر یکجاہ بوتگ انت، مارا مئے سئے ایم این اے ءَ گوشتگ کہ عدم اعتماد ءِ واستہ مزنیں پیشکش کنگ بوتگ۔ درستیں معاملہانی سرا مئے نگاہ ایر انت، ما ہارس ٹریڈنگ ءَ نیلیں۔ ما اپوزیشن ءَ چیلنج کنیں کہ عدم اعتماد ءَ زوت ءَ بیاریت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ سرکار وتی مرضی ءَ قانون جوڑ کنگ ءُ آئین پاکستان ءَ تحریک انصاف ءِ آئین جوڑ کنگ لوٹیت۔ پیکا قانون پیپلز پارٹی ءِ دور ءَ جوڑ کنگ بوتگ۔ مئے دور ءِ سرکار ءَ پیکا قانون ناجائز کارمرز کنگ نہ بوتگ۔ نون لیگ ءِ دور ءَ میڈیا ءَ مئے سرا ہمینچو ایراد گپتگ، ایشی ءِ درور نیست۔ کراچی ءَ شہید بوتگیں احوالکار اطہر متین ءِ کشندہ خضدار ءَ چہ دزگیر۔ عابد نامیں ملزم ءَ زالبولی پوشاک گورا بوتگ ءُ آئی ءَ تچگ ءِ کوشست کتگ۔ کراچی پولیس ءَ سول کالونی خضدار ءَ چھاپہ جتگ ءُ ملزم دزگیر کتگ۔ بازیں مردم دزگیر کتگ ءُ چہ آہاں چہ پٹ ءُ پول برجاہ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیکا ءِ سیکشن 20 ءِ درچ ءَ دزگیری نہ کنگ ءِ فرمان داتگ ءُ سرکار ءَ نوٹس شنگ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ پی if you جے ءِ نیمگ ءَ پیکا آرڈیننس ءِ ہلاف ءَ جم داتگیں کیس گوش داشتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سرکار ترس ءُ بیم ءِ آماچ انت، سرکار سر برتگ ءُ کہ مہلوک ءَ دزگیر کنگ ءَ ءُ مخالف گلانی ہلاف ءَ قانون سازی کنگ ءَ۔ مہلوک ءِ واہگ انت کہ اے سرکار ہمینچو زوت بوت کنت لوگ ءَ برو۔ اسلام آباد ہائی کورٹ ءِ پیسریگیں صدر آصف علی زرداری ءُ بنجاہی وزیر فواد چوہدری ءِ نااہلی ءِ درخواست رد۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ آصف علی زرداری ءُ فواد چوہدری ءِ نااہلی ءِ درخواست گوش داشتگ انت۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ دوئیں کیس گچین بوتگیں جہگیرانی ہلاف ءَ، اے مہلوک ءَ گچین کتگ انت، گڑا آمید گس پرچہ دستمانجی بکنت؟ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا کیسانی شرح 2.5 درسد ریکارڈ، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 43 نادراہ بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 1232 نوکیں کیس رپورٹ بوتگ انت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30096 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,03,873 ءَ سر بوتگ۔